السلام علیکم، شرف مندیں چاروکاں، شما چارگ ءَ گدر شپ پوائنٹ ءِ مراگش پوائنٹ ٹو پوائنٹ ءَ۔ بلوچ و بلوچستان ءِ سیاست وھد وھد ءِ سرا سرد و گرمیں چولانی آماچ بوتگ۔ سیاسی پارٹی برے پرشت و پوشانی آماچ بوتگاں، گڑا یک مایوسی ودی بوتگ۔ پدا وھد گوزان ءَ بازیں نوجواناں کہ آ نوک پارٹی جوڑ کتگ۔ ایشانی توکا بلوچستان نیشنل الائنس کہ انو جوڑ بوتگ، گمان بیت کہ آؤکی وھد ءَ بلوچستان ءِ سیاست ءِ تہا یک اہمیں کردارے ادا بکن۔ دومی ادا کیچ ءِ تہا بلوچستان عوامی تحریک جوڑ بوتگ، آئی ءِ سروکی ایاز قادر بگی کنگ ءَ انت۔ ایاز قادر انو لس گچینکاریانی تہا بے اوشتاتگ کہ تربت و تمپ حلقہ ءِ تہا و قومی اسمبلی کیچ کم گوادر قومی اسمبلی سیٹ ءِ سرا ہم امیدوار اوشتاتگ۔ مرچی آ مئے اسٹوڈیو ءَ ساڑی انت، ما سیاسی صورتحال، لس گچینکاریانی سرا گپ و تران کنیں۔ کلش پیج و ترا منتوار ایں کہ تو مئے اسٹوڈیو ءَ اتکگ ئے۔ سر، پیسرا تو مارا اے بگوش کہ مھلوک زانگ لوٹی کہ ایاز قادر کئے انت و آئی ءَ سیاست کدی بندات کتا، کجا چی وتی وانگ و زانگ بندات کتا، آ کار و روزگار چے کنگ ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں چہ پیش، ماہر صاحب، دل ءِ جھلانکی ءَ گوں شمئے منتوار اوں کہ شما مرچی مارا ادا وتی اسٹوڈیو ءَ لوٹائینتا و جیڑہ و جنجالانی بارہ، مئے بارہ جست و پرس ءَ۔ اور آئی ءَ چہ بعد ما وتی قوم ءَ را ہم، وتی راج ءَ را سلام پیش کنیں۔ سوال تو اے کتگا کہ ایاز قادر کئے؟ درستاں چہ پیش من اے گپ ءَ جنگ لوٹیں کہ من ہما مظلومیں قوم اوں کہ آئی ءِ نسل زوراکانی دستا یرگمان انت۔ اور ما ہما مردم اوں کہ آئی ءِ نسل منشیات ءِ آماچ انت۔ من ہما مردم اوں کہ آئی ءِ نسل ءِ روزگار ءِ سرا چندیں اشرفیانی قبضہ انت۔ اور ما ہما مردم اوں کہ آئی ءِ قوم ءِ دستا چہ قلم پچ گرگ بوتا۔ ما ہما مردم اوں کہ آئی ءِ نسل ءَ را صحت دیگ نہ بوگا۔ ما ہما مردم اوں کہ آئی ءَ را کاروبار کنگ نیلگ بوگا۔ و من بلوچ اوں۔ اور دومی جست اش کہ بذات من، منی جند ایاز قادر، انچو کہ تو منا شری سرا مخلوق ہم زانت، راج زانت، من ایاز قادر بگی، چہ بوگا تعلق داریں، قادر بخش بگی ءِ چک اوں۔ اور منی کوالیفیکیشن ما ایم بی اے بینکنگ فائنانس کتا، آئی ءَ چہ بعد ما اتکگوں کیچ ءِ توکا ما جاب ہم کتا، 6 ماہ 7 ماہ منی جاب بوتا، آئی ءَ چہ بعد ما ریزائن کتا، ما کاروبار ءِ توکا اتکگوں۔ اچھا، سیاست ءِ جند پیسرا تعلق نہ بوتا؟ جی، ما سیاست ءَ چہ زیاتر ٹچ نہ بوتگوں۔ منی کماش قادر بخش بگی، پیپلز پارٹی ءَ چہ آئی ءِ تعلق بوتا چہ بنیاد ءَ، اور پیپلز پارٹی ءَ چہ آ دوران ءَ کہ پیپلز پارٹی زانگ بوتا، اور کیچ ءِ توکا، مکران ءِ توکا قادر بخش بگی، قادر بخش رئیس اور مرحوم ڈاکٹر حیدر صاحب ءِ نام ءَ چہ زانگ بوتا۔ اور منی جند ءَ اگاں تو بگوشے کہ سیاسی بیک گراؤنڈ، ما سیاست انو شروع کتا کہ مخلوق ءِ قوم ءِ لوٹ ءِ مطابق ءَ آئی ءِ حق زوری ءِ کہ خلاف ءَ ما یک آواز چست کتا، انو سیاست ءِ توکا ما انٹر۔ اچھا، کشی سر، اے بات پارٹی بزاں بلوچستان عوامی تحریک، ایشی ءِ عمر چچو بیتیں؟ و ما گندی کہ ادا وفاق پرستیں و بلوچ راج دوستیں سیاسی پارٹی بھی ہستاں۔ گڑا ایشان چی، ایشان توکا تو ہوار نہ بوتگ، تو وت یک پارٹی ءِ ترا بنائینگ ءِ چیا ضرورت پیش اتکگ؟ بلوچستان عوامی تحریک ءِ تو عمرے کہ جستا کنگے، بلوچستان عوامی تحریک ءِ عمر خیر اچو کہ ما گپ بجن کہ بندات ما کدی کتا۔ درستاں چہ پیش ای گپا ما جناں کہ بلوچستان عوامی تحریک ءِ آواز ہما مظلوم ءِ آواز انت، ہما محکومیں قوم ءِ آواز انت کہ آئی ءِ دل ءِ توکا بوتا۔ اے پارٹی ءِ اے آواز ءِ وجود تا بن اصل ءَ کہ ہما دور ءَ حق زوری ءِ کہ بندات بوتا بلوچ ءِ، اے ہما دور ءِ آواز انت۔ نوں ما چتگ و یکجاہ کتا یک پارٹی ءِ نام ءَ، یک تحریک ءِ نام ءَ آئی ءَ بندات کتا۔ اے بندات ءَ تقریباً 6 ماہ بیتیں کہ ما ایشی آغاز کتا و مردمانا اور مظلومیں طبقہ را، درتا پچا را، تعلیم یافتہ نوجوانانا، درسنانا یکجاہ کنگا، آگاہی دیگا کہ مئے شمئے سرا کہ اے قابضیں سیاستدان ہستاں و زوراکیں عناصر ہستاں، آیانی قبضہ ایں۔ نوں اے قبضہ ما شما دور بکنیں و ما شما یک جنزی نیمگا برویں و یک جاگہ ببیں، چہ نسلا چی بالاتر، چہ بلوچا چی بالاتر، چہ کمترا چی بالاتر، چہ ہستمندا چی بالاتر، ما درست یک ببیں، بلوچ ببیں و وتی حق ءِ واسطہ، وتی حق زوری ءِ خلافا آواز چست بکنیں۔ یک سر ایشی کہ تو ما گندیں وھد وھد سرا مچی کنے، چیز کنے، بازیں جیڑھانی سرا گپ کنے۔ تئی ہیالا تربت ءِ مستریں جیڑہ چی ایں؟ خیر، تو تنا تربت ءِ جست مکن، ما بلوچستان ءِ کہ ما بلوچستان ءِ، مطلب فی الحال تو تنا تربت ءِ، تربت ءَ چہ ہوار ضلع کیچ ءِ، تئی خیالا مستریں جیڑہ دے مسئلہ چی عوام ءِ؟ مستریں جیڑہ ایش ایں کہ ادے عوام ءِ، خیر ہر یک چیزاں کہ آئی حق زوری بوگا ایں، آئی ءَ را تجارت کنگ نیلگ بوگا ایں، آئی ءِ دستا چہ قلم پچ گرگ بوگا ایں، تو اے حق زوری ءَ او اے نسل کشی ءَ، چہ نام تو دات کنے نسل کشی ءَ۔ نسل کشی بازیں رنگی ءَ بوگا ایں۔ اگر ما بگوشیں کہ اتنا گار و بیگواہ کنگ، چست کنگ و آئی مسک شدائیں لاشانی دور دیگ یک نسل کشی، اے غلطیں تنہا۔ یک نسل کشی ہمے رنگ ءَ بوگا ایں۔ او یک نسل کشی روزگار نہ دیگ، بلوچ دستا چہ قلم پچ گرگ اور آئی ءَ را منشیات آماچ کنگ، آئی صحت نہ دیگ، آ ہم یک بلائیں نسل کشی ہے۔ مستریں جیڑہ بلوچ نسل کشی ایں۔ آ چی چی رنگ ءَ بوگا ایں، آ بلوچستان ءِ ہشت دمگ ءَ بوگا ایں، خاص کر کیچ ءَ ہم بوگا ایں۔ کیچ ءِ عوام صرف دو دروہاپ ءِ پشتا کپتا و آ دروہاپ آیانی واسطہ ہچ نہ کناں، جو کہ آ دو مشہوریں سیاسی پارٹیاں تربت ءِ توکا خاص کر اور بلوچستان ءِ توکا آ سرگرم۔ اچھا سر، یک ایشی کہ باگ پارٹی کہ تو بنائینتا، آئی بندات ءَ ترا چی مشکلات بوتا؟ وھدے کہ تو بندات ءَ کار کنگ شروع کتا، ترا چونیں مشکلاتانی آماچ بوتا؟ مستریں چیز ایش ایں کہ مخلوق ءِ یقین انچو پرشتا چہ اے سیاسی پارٹیانی سرا، و ظاہریں گپے آئی سرا مارا مشکلات باز اتکا کہ مخلوق اعتبار چون بکن، بھروسہ چون بکن کہ ہنچو پارٹیز تربت ءِ توکا، بلوچستان ءِ توکا کاراں سرگرم ایں۔ کسے قوم پرستی ءِ نام ءَ، کسے اے دگہ پارلیمانی لیڈرز ہستاں، آیانی نام ءَ۔ نوں ظاہریں گپے آ اعتبار آ مردماں پروشتا و اعتبار کنگ نہ بیت۔ درسیں درتہ پچ، نیزگار، درست دل برداشتہ ایں، درسنانی اعتبار پروشتا۔ اے مشکلات کہ مارا باز بوتا، اے چیزے واسطہ مخلوقانی یقین ءَ یک جاگہ کنگ، مخلوق ءِ اعتبار ءَ یک جاگہ کنگ، و اے مشکلات مارا باز بوتا کہ تعلیم یافتہ ءِ توکا چون ما وتی موبلائزیشن ءَ بکنیں، درتہ پچ ءَ را ما چون یقین بدیں کہ شمئے راہ یک بہ بی، مئے پیغام یک ایں، مئے پیغام امیر ءِ واسطہ ہمے، غریب ءِ واسطہ ہمے۔ ما گوشیں کہ ما بلوچ ءَ را یکیں کاپر ءِ چیرا بنادیں۔ اچھا، ما گندی کہ ادا تربت ءَ چہ ہوار بلوچستان ءِ توکا عام مھلوک، لس مھلوک لہتیں جیڑھانی آماچ ایں۔ آیانی توکا بجلی ءِ جیڑہ استیں، بارڈر ٹریڈ ءِ جیڑہ استیں، بے روزگاری ءِ مسئلہ استیں۔ تو اے جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ بات پارٹی ءِ شمئے کرا چی پروگرام، چی حکمت عملی؟ جی، اے بازیں انٹرسٹنگ سوالے تو منا کو۔ مستریں مئے روزگار ءِ ذرائع بارڈر ءَ چہ ریلیٹڈ ایں کہ بارڈر ءِ کاروبار ءَ چہ مئے خاص کر مکران ءِ مردم لاپ ورگ ءَ ایں، خوشحال ایں۔ نوں انوں کہ ہی سسٹم چلگ ءَ ایں، بارڈر ٹوکن سسٹم ءَ کتا، پھر آئی ءَ ما حق کنیں کہ بارڈر ٹوکن سسٹم ءَ۔ بلوچستان عوامی تحریک ءِ منشور ہمیش ایں پہ بارڈر ءِ کاروبار ءِ واسطہ کہ بارڈر ءِ کاروبار کہ بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ کہ بارڈر ءَ چہ ٹچ ایں، آودا کاروبار فری۔ آئی ءَ چہ بعد اگاں آ ڈسٹرکٹ ءَ چہ دہن یک چیزے ایران ءِ یا کہ افغانستان ءِ چیزے کہتے ہیں، آ سپلائی کیتے ہیں، آئی ءِ سرا گورنمنٹ وتی پالیسیانی مطابق ٹیکس جاں، چے کنتے، آئی ءِ رول بنتے۔ نوں بارڈر ءِ کاروبار تھنا ما ہمے چیز ءَ سمجھیں کہ فیول ءِ نہ کہ ما بگوشیں کہ تھنا فیول ءِ کاروبار۔ انچو کہ شما ہم زانے، مخلوق زان کہ بارڈر ءَ چہ ما شما لاپ وارتا، مئے انچیں دورے بوتا کہ بارڈر ءَ چہ ما آرت ہم زرتا، ما تیل ہم زرتا، اے دگہ خوردنی اشیا ہر چیز بوتگاں، ما چہ بارڈر ءَ زرتگاں۔ اور انوگیں وقت ءَ کہ ما ایران ءَ چہ یک گونی آرت بلوٹائینیں، آ مارا 800، 900 یا 1000 ءَ چہ برز نہ کپی۔ بلے ہمے آرت ءَ ما چہ سندھ ءَ، چہ پنجاب ءَ لوٹائینیں، آئی ءَ را ما 8000 ءَ زورگائیں۔ ما گوشاں کہ بارڈر ءَ اے گردونی اشیانی واسطہ ما ریلیکسیشن بھی دیں اور باقی فیول اے چیزانی واسطہ بھی ما ریلیکسیشن بھی دیں۔ سیمنٹ سریا کہ ما وتی کنسٹرکشن کنیں، کاسٹ انو چچو باز بوگا ایں، آئی سرا ما ریلیف بھی دیں عوام ءَ را۔ مئے پالیسی بارڈر واسطہ ہمیشہ اور ٹوکن سسٹم ءَ را ما ختم کنیں۔ اچھا، بجلی مسئلہ سرا؟ بجلی انچو کہ ما اگر مکران ءِ گپ ءَ جنیں، مکران چہ بجلی ایران ءَ چہ زورگا ایں، ایران ءَ چہ دیگ بوگا ایں، پاکستان ءِ کر آئی ءِ ایگریمنٹ ہستاں۔ بلے ایشی ءِ توکا چندیں انچیں ٹیکس ہستاں کہ آ چہ سمجھا چہ ڈن آں۔ نیلم جہلم ٹیکس کہ چہ ڈیم یا چہ بجلی پیداک کنگ بیتیں او آ مئے سرا ہم امپوز کنگ بوگا ایں۔ تو ما گوشیں کہ ما انچو کہ باقی چیزاں مارا ریلیکسیشن دیگ بہ بی اور انچو بجلی ءَ ہم ما کوشش کنیں کہ چہ ایران ءَ چہ کہ ما بجلی زورگا ایں، آئی سرا مارا انچو ٹیکس جنگ مہ بیتیں، آئی سرا ما ریلیکسیشن مخلوق ءَ را بدیاں۔ اور باقی استیں لوڈ شیڈنگ ءَ چہ ریلیٹڈ کہ لوڈ شیڈنگ مکران ءِ توکا کہ باز استیں اور اوور بلنگ ءِ بھی مسئلہ استیں اور کہ کوانی بل استاں، آئی سرا ما کار بکنیں کہ آیاں مردم چون ریلیکس بکاں و چی حسابا آ پے کنگ بباں، گورنمنٹ ءِ مدا پے کنگ بباں یا عوام ءَ را چی حسابا ریلیکسیشن دیگ ببیت۔ آ چیزانی بابت ما وتی پالیسی ءَ بنائینیں و آئی سرا ما کار کنیں۔ آیا کسی کہ سیاست کنگ ہر کسی حق ایں، ہر شہری ءَ را ریاست ءِ آئین حق داتا کہ وت سیاسی پارٹی ءَ روتیں یا کہ دگہ وت پارٹی جوڑ کنتیں۔ تو الیکشن کمیشن ءِ توکا چی اودے بھی پابندی چوشیں نیستیں۔ تو بلے ما گندیں کہ تو پارٹی ہم بنائینتا بندات ءَ چہ بگر تک تنی وھدے تئی ہرچی کہ پریس کانفرنس باں یا کہ مچی بنتیں، جلسہ بنتیں، تو بھی تران کنے۔ قوم پرست پارٹیانی حوالہ چہ تئی موقف انتہائی سخت ایں، باز آیاں تو تنقید ءِ آماچ جوڑ کنے۔ مطلب ایشی وجہ چی ایں کہ تو انچو راجدوست چی کہ پارٹی ہستاں، ایشانی لیڈرشپ ہستاں، ایشاں چہ انچو نالاں اے چا؟ مستریں چیز ایش ایں کہ مارا شمارا وسائل ءِ سرا باز ردیت بوتگ کہ بلوچستان ءِ وسائلانی سرا مئے ریاست ءِ قبضہ ایں۔ اور ہما وسائلانی پشتا سردار ہم مراعات چست کنگا، ہما پارلیمنٹ ءِ حصہ، سینیٹ ءِ حصہ، صوبائی اسمبلی ءِ حصہ، باری باری ءَ مراعات ہم گرگا چہ ریاست ءَ۔ اور باقی اے کہ کوہ و اے گیس و سوئی و اے معدنیات ءِ گپ ءَ جناں، اے ہرچ کوہے ہستیں سردار گوشاں کہ منی پت و پیرکی میراث آں۔ اے یک اہمیں گپے کہ اے سوالے گوں اے سرداراں کہ اے وسائل کہ ہستاں، اے تئی و منی پت پیرکی میراث آں، تو بلوچستان ءِ چی ایں؟ اے وسائل کہ تئی آں، تئی کوہاں چہ درآگاں، گڑا اے جنگ کہ بنداتا شما، اے جنگ ءِ توکا بلوچ ءَ را شما دور داتا، آ بلوچ ءَ را، آ بلوچ اے جنگ ءَ کہ کنگ ءَ ایں، اے جنگ ءَ پہ تئی واسطہ کنگ ءَ ایں۔ ما اے جنگ ءَ پہ تو بکناں، پہ سرداراں بکناں، پہ تئی وسائل ءَ بکناں، پہ بلوچستان ءِ وسائل ءَ ما بکناں۔ نوں خدارا مخلوق ءَ را انچو رد مہ دیئے۔ شما کہ اے جنگ ءِ توکا عوام ءَ را، بلوچ ءَ را دور داتا، نوں اے جنگ ءَ چہ بکشی۔ اچھا، دگہ کہ پارٹی کہ تو بنائیتا، پارٹی چہ پد ظاہریں تو کہ آئی ءَ را باقاعدہ پارٹی ءِ کہ شیپ ءَ دیئے، تو اے توکا تنظیم سازی کنے، ضلعی کابینہ جوڑ بی، تحصیل جوڑ بی، یونٹس باڈی جوڑ بنتے۔ تو اے پروسیس ءَ تو شتگے، تئی ادا باڈی استاں پارٹی ءِ؟ تئی اے سوال ءِ جواب ءَ کم ما رندا دیں۔ تو یک سوال ہمے کہ جست کتا کہ قوم پرستانی ما جیسے بی این پی مینگل ایں یا کہ نیشنل پارٹی ایں کہ ذاتی دعویٰ، ذاتی جنگ و اے چیز مارا کسی گوما نیستیں۔ ما کائیں پدا ہمے نسل کشی ءَ کہ نسل کشی مئے بلوچ ءِ چچو رنگ ءَ بوگا ایں، مظلومیں قوم ءِ چچو رنگ ءَ نسل کشی بوگا ایں۔ یک نسل کشی گار و بیگواہ کنگ، انچو کہ ما آواز چست کنیں، وتی سائل و وسائلانی گپا جنیں، منا ترا گار و بیگواہ کنگ بیتیں، و توتک و سندک ءَ دور دیگ بیتیں، توتک و مرگاپ ءَ دور دیگ بیتیں، مسک شدیں لاشانی چکلا۔ و دومی نسل کشی ایشیں کہ منی تئی نسل منشیات ءِ آماچ ایں۔ اور منی تئی چک ءِ دست ءِ قلم پچ گرگ بوگا ایں۔ منی تئی چک ءَ را صحت نہ دیگ بوگا ایں۔ منی تئی چک ءَ را آئی ءِ روزگار ءِ سرا سیاسی پارٹیانی اور چند اشرفیہ ءِ کاروباری شخصیتانی قبضہ ایں۔ نوں اے نسل کشی ءَ کئے کنگا؟ اے نسل کشی ءِ ما ذمہ دار کیا را بکناں؟ اے نسل کشی ءِ ذمہ دار براہ راست ما قوم پرست پارٹیاں گوشیں کہ برے یک پارٹی یک باری زوری، کسی وزیر اعلیٰ بی، کسی دگہ وزارتانی سرا بی، کسی صوبائی اسمبلی حصہ ہیں، کسی قومی اسمبلی و سینیٹانی حصہ ہیں۔ تو روزگار و خیر دگہ ریاست آ چیزا نہ گوشی کہ وتی غریب روزگار آ میرٹ فارم آ لیا بکن۔ آ ترا ہی گپا نہ گوشی کہ منشیات کہ تی دم دم کا با بگن تو تی علاقہ ایس ایچ او یا مگو کہ منشیات اڈہ ہاں بند کن۔ آ ہی گپا ترا نہ گوشی۔ او مخلوق را روزگار نہ دیا، تعلیم سرا کار، ہچو بجٹ کہ لیپس بی بلوچستان ء، اے بجٹ آں اگاں نیک نیتی ء گوما، گوں تپاکی ء گوما بلوچستان ء ترقی ء واسطہ اگاں کارمرز کنگ بہ بیت، او کرپشن ء دارگ بہ بیت، او کرپشن ء یک بلائیں ذمہ دار ہستاں کہ ہمے قوم پرستیں پارٹی ہستاں، یا دیما نعرہ جناں کہ ما قوم پرست، یا دیما کرپشن ء انوالو ما، یا دیما چہ ریاست ء مراعات زوراں۔ تو اے چیزاں ظاہر ہیں گپے کہ ما اے پارٹیانی خلاف ہیں، اے کہ قوم پرستانی خلاف ہیں کہ یک قوم پرستی ء چادرے مردم وتی سرا مان پوشی، بلے آئی ء توکا آ قوم پرستی نیست ہیں۔ بلوچ ء حق ء را گپا نہ جاں، وتی قوم ء حق ء گپا نہ جاں، وتی مظلوم ء حق ء گپا نہ جاں، درتہ پچ روچ پہ روچ گنتر بوان شتر نہ بی۔ آ واجہ کہ اشرفی ہیں، آیانی کش و کرا گونا چندیں مردماں تربت ء توکا تو بچارے، مکران ء توکا، بلوچستان ء چندیں مردماں کہ ہمے سیاسی پارٹیانی کش و کرا ترگاں، ہمایانی جند خوشحال بوگا ہیں، غریب روچ پہ روچ درتہ پچ بوگا ہیں، روچ پہ روچ بدحالی ء توکا روگا ہیں، آئی ء را پرسان حال نیست۔ اچھا، دگہ ما کہ اے زانگ لوٹاں کہ تو چونکہ اے پارٹی ء را بنائینتا، پارٹی ء را تو فعال کنگ ء واسطہ، منظم کنگ ء واسطہ، ایشی ء باڈی باقاعدہ موجود انت، مطلب ضلعی کیبنٹ است انت، تحصیل کابینہ، یونٹ باڈی ایشان موجود انت؟ چیا کہ انو مارا کر 5 ماہ بی ما پارٹی نام اناؤنس کتا یا 4 ماہ بی ما پارٹی نام اناؤنس کتا۔ الیکشن نزدیک آں۔ ما چو کہ دعویدار ہیں کہ ما اے دوئیں قوم پرست پارٹیانی دیما اوشتاتگیں اور ما وتی ارادہ محکم ہیں، ما اوشتیں اور اشانا انشاءاللہ داریں۔ اور ما ٹائم ء کم بوگ ء سبب ء کہ الیکشن سر ء توکا ہیں، ما الیکشن آنی تیاری ء، الیکشن ء تیاری ء سرگرم ہیں، مخلوق کے توکا موبلائزیشن کرنے آگاہی کارگا ہیں۔ نو ایشی ء ما ارادہ کتا کہ الیکشن ء چہ بعد نیکسٹ اسٹیپ میں کابینہ ء بنائنا، وتی پارٹی اسٹرکچر بنائنا۔ اچھا سر، کسی کہ حق دو تحریک بھی، آئی بھی ہمیں موقف ہیں، خاص کر آ قوم پرست لیڈرشپ آرا بھی، آ بھی ہمیں سب تنقید کنتے ہیں، آئی سرا و آئی بازیں ایراد ہستاں۔ تو ہمیں حساب شمے بھی موقف و حق دو تحریک موقف کمو میچ کنان، نزدیکی کننتے۔ تو ای حوالہ چی مولانا ہدایت الرحمان ء شمئے ای مسئلہ سرا گپ بوتگ کہ شما آؤکی وھدا انضمام ء نیمگ ء بروئے یا کہ اتحاد ء نیمگ ء بروئے؟ مولانا صاحب ء گوں ما مئے نشست ہم بوتگ، ای گپانی بارا ڈسکس ہم بوتگ کہ مئے گپ یک آں، مئے نظریہ یک انت۔ بلے اے وڑیں ما انضمام بوگ ء تپاک نہ کتگ کہ ما انضمام بکنیں۔ چیزے مستقبل ء چیزے انچیں ایشو ہستاں کہ آ بلوچ ء واسطہ، بلوچ ء مفاد ء واسطہ بنت انت۔ آیانی سرا کار بوگ آ ہم ممکن ہے کہ ما آئی سرا یک جاگہ کار کناں۔ اور دومی چیز ایش کہ بلوچستان عوامی تحریک، حق دو تحریک یا ایدگہ بازیں پارٹیز ہستاں کہ بلوچ ء مفاد ء واسطہ، بلوچ ء حق ء واسطہ آواز چست کناں۔ ما ہرچ آوازے ہمراہداری ء گون۔ ہرچ بحث ء بہ بی، چاہے عوامی تحریک ء بحث ء بہ بی، حق دو تحریک ء بحث ء بہ بی، و ہرچ آوازے بی، آ آواز ء ما لبیک کنیں، آئی ء گوں ما گون ایں، کہ مئے موقف یک ایں، مئے مسئلہ یک ایں، اور یکے گوں نیک نیت یا آ راہ ء گامزن ایں، مارا لگے کہ نیک نیت یا گون ایں، گوں ما آئی ہمراہ ایں۔ مطلب بلوچستان ء سطح مطلب دو پارٹی، نوں بلوچستان ء چہ ما کائیں تربت ء، تربت ء توکا تئی خیال ء ادے تربت ء مھلوک ء واسطہ کجام لیڈرشپ ء شر کار کنگ ء، شر کار کتگ یا کہ بلوچ ء واسطہ، یک مھلوک ء واسطہ شر ایں؟ آ نیشنل پارٹی تئی خیال ء شرتر ایں یا کہ سید احسان شاہ؟ اچھا، ما انو کہ اے بلوچستان عوامی تحریک ء وجوہات ہمے بوتگاں کہ ادا دو سردار ایں کہ نام ء گرگ شر نہ، کہ مخلوق بہتر زانتے ہیں، نیشنل پارٹی اور بی این پی مینگل ء انو آیانی کہ تعلق ایں، دو سردار ء قبضہ ایں۔ برے 5 سال ء اے سردار ء باری، برے آ سردار ء باری۔ ایشی ء کرے کہ ہما مردم ہستاں، ہما سرمایہ دار ہستاں، اگاں نیشنل پارٹی ء گوما، گوں نیشنل پارٹی ء ہما سرمایہ دار ہستاں، ہمایانی واسطہ کار کنگ بیتیں، ہمایاں ٹیکہ دیگ بی، مراعات، نوکری، درس ہمایاں دیگ۔ اور شاہ ءِ کہ پارٹی بی این پی مینگل ایں، آئی ءِ گوما اگاں ما گپ بجنیں، آئی ءِ ہمے ہم سچویشن ایں۔ اے کہتے نا ما اے واجہ را غلط کنیں، نا آ واجہ۔ ما در اتکگیں ہمے واسطہ کہ آ مظلومیں عوام ءِ درتہ پچ ءِ واسطہ کے کار کن۔ اے واجہ نیشنل پارٹی آ وتی چیلانی واسطہ کار ایں، وتی مراعاتانی جنگ ءَ کنگ ءَ ایں۔ مینگل کہتے ہیں شاہ ءِ گروپ ایں، آ وتی مفاد ءِ جنگ ءَ کنگ ءَ ایں۔ آ درتہ پچ ءِ واسطہ پالیسی واجہ چیا؟ اے 35 سال، 40 سال ایں کہ اے دوئیں باری ءِ گیم ءَ کنگ ءَ آں۔ آ درتہ پچ ءِ حالات روچ پہ روچ گنتر چیا بوگ ءَ ایں؟ مئے آواز کہ مارا ضرورت بوتگ کہ اگاں اے دوئیں شریں پارٹی بوتیں نا، اے دوئیں نا شریں طریقے ءَ کار بوتیں، مارا ضرورت نہیں کہ ما پاد بیائیں یا بلوچستان عوامی تحریک ءِ نام ءَ یا تحریکے ءِ بندات ءَ بکنیں۔ ما لازم واجہانی اگاں ہر کسی گوما ما اتفاق کتگ، ما آئی دمبا رندگیری کتگ و آئی را کامیاب کتگ۔ نوں اشانی کیریئر ما مکمل ہمے واسطہ کہ ما بائیکاٹ کتگ دوئیں پارٹیانی واسطہ، نا میرا گرا نا مئے کرا، ما دوئیں نا غلط نہ کنیں۔ اچھا، انو ایشی کہ تئی جند لس گچین کاری ءِ توکا تو اوشتاتگ ئے، قومی اسمبلی بھی امیدوار ئے، صوبے بھی اسمبلی امیدوار ئے، تو کار کنگ ءَ، مھلوک ءَ گوں حال احوال بھی کنگ ءَ، کاراں جلسہ تی بوگاں، پوزیشن ءَ تو چون گندگ ءَ ئے؟ او دومی ایش کہ امکان است کہ تو یک پارٹی ءِ یک امیدواری ءِ حق ءَ دستبردار بہ بئے؟ جی نا، ما کہ یک آواز چست کتگ، بندات کتگ کہ الیکشن ءَ ما اوشتاتگیں، ما چو گوشتگ کہ ما اے دوئیں نام نہادیں قوم پرستیں پارٹیانی دیما اوشتاتگیں، ما وتی ارادہ مان کنیں۔ ما اوشتاتگیں، اشانی مقابلہ غریبیں عوام کنگ ءَ، درتہ پچ کنگ ءَ۔ من حیاس قادر نہ کنگ ءَ آں۔ کیچے باشعوریں عوام، نوجوان طبقہ، درتہ پچ، غریب، بزگر، درسی مقابلہ کنگ ءَ آں۔ و اے ہمایانی فیصلہ ایں، آیانی فیصلہ مطابق ما اتکگ و اوشتاتگیں، آیانی مقابلہ کنگ ءَ ایں۔ نوں اے فیصلہ من کت نہ کنیں کہ اے واجہانی حق ءَ ما دستبردار بہ بیں یا دگہ پارٹی ءِ دست ءَ دستبردار بہ بیں یا یرغمال بہ بیں۔ چو بوت نہ کن۔ تئی انتخابی نشان چی ایں؟ جہاز۔ جہاز۔ اچھا، تئی انو انتخابی نشان جہاز ایں، تو جہاز ءَ چی تو چی کلوہ دیگ لوٹے؟ مطلب جہاز، اگر کسے جہاز ءَ بزورے تو ووٹ بکن، جہاز ءَ ایر چی فائدہ دنت؟ او پدا گوں تئی گڈی سوال جست اش کہ راج ءَ گوں تئی کلوہ چی ایں؟ جہاز، انو آخر ای کہ ما انتخابی نشان آزاد امیدوار حساب ءَ ما کہ لسٹ جگ بوتگ، ما دوستاں چہ سوٹیبل تریں نشان ہمے گندگ ءَ ات، ما سلیکٹ کو کہ انتخابی نشان یا پہچان بیلٹ پیپر ءِ واسطہ، ووٹ ءِ واسطہ۔ نوں جہاز ءَ چہ دگہ پیغام نیست، پیغام مئے منشور ایں کہ ما عوام ءِ دیما پیش کتا، مخلوق ءِ دیما پیش کتا، درتہ پچ ءِ دیما پیش کتا، مئے منشور ایں۔ ووٹ جہاز ءَ دیگ نہ بی، ہما منشور ءَ دیگ بی، ہما پالیسی ءَ دیگ بی، مئے پالیسی واضح ایں۔ اور ووٹ آ مئے نشان ایں جہاز، الم جہاز ءِ سرا مخلوق ووٹ بکن اور درتہ پچ مئے ہمراہ ایں، غریب مئے ہمراہ ایں، باشعوریں عوام مئے ہمراہ ایں۔ ایش ات ایاز قادر بلوچ کہ آ وتی ہیال و لیکہاں درشان کنگا ہاں۔ بازیں جست اتاں، دگہ بازیں جست ہم ہستاں۔ و مئے چونکہ وھد ہلاس بوتگا، آؤکیں وھد ءَ پدا گپ و تران بیتیں۔ تو بلوچ و بلوچستان ءِ سیاست ءِ سرا یک انوگیں ہرچی کہ الیکشن ءِ حوالہ، گچین کاریانی حوالہ چی کہ چست و ایر برجاں، اے حوالہ کہ اچ امیدوار اوشتاتا کہ سیاسی رہشون کہ استاں، ما آیانی ہم گپ و تراناں، آیانی ہم ہیال و لیکہاں شمئے دیما کاریں۔ شما وت فیصلہ بکنے کہ کجامی گپا چہ شما مطمئن ئے و کجامی منشور، کجامی موقف شر ایں۔ منا اجازت بدیے۔ اللہ حافظ۔